अस्सलाम वालेकुम दोस्तों, वीडियो देखने से पहले हमारा चैनल एहसानुल हासिन जरूर सब्सक्राइब करें, शुक्रिया। जिंदा हुजूर अलैहिस्सलाम दिस सोचता हैरानिम चाकाय दुजान पर दश्त बयाबान के तशरीफ रोडर आ रवानो और चेवेकत तो उसई पौने पूरी चातड़ लेवा और सरवर को ने ले आवाज वर कुछ ए द नबियानो इमामा ए द नबियानो इमामा بس الحق سے منصوص نے بتا نہ رہی ہوئی ہاں قدم مخام مخولاڑ دے اے دا نبیانو اماما مال لگا را شی متوجی شی مال لگا را شی دا مدینی منوری جانان تشریف یوڑلو اللہ اللہ اسے عرض کہیں یا رسول اللہ خوراک دے سرور کون دا مدینی منوری جانان و تو فرمل سواری یا رسول اللہ آزادی غوارما چخبلو بچول لارشم خبلو بچول دا پی ورکم خیر دے دے ربنی سارے گما بیا براشم حضور مبارک کو فرمل را بشی بیا بالکل براشم حضور مبارک تی پڑی پرانیست ہوئی زا کاریا آواز ورکے دا نبیانو اماما دا خود زنگل زناور دے چا خو ساتلے ندے دا بیا چرتا راضی حضور فرمائل ما آزاد کڑے دا زب دل تناستی ما آزاد کڑے دا زب دل تناستی چرانا گے ما تا عرص رسی دلی دی او سائی گلنو لار لا اللہ اکبر سبحان اللہ لگا لاد جی تیری دلت شغلان ذرالا دا اللہ پیغمبر بچول میں خوراک ور کرلو او سیر آگا کمزے نچی دا مدینی منوری جانان پرانستیوا او ماغزے بانی ادری دلا چاغزے ادری دا نسکاری آواز ورک وی محبوب اسی تو چیزی کرتا اللہ سبحان اللہ زیدی بچولا اور آگے تو حضور مبارک پر غیق کی کیا ناستی ماتا کلمہ ہوا ہے سبحان اللہ زی ایمان روڑم زی ایمان روڑم سرواری کون ہیں دا مدینی منوری جانان تاجدار حرم دخکاری نغیق چاپی رکا او سیدہ دوار اخ بھی اچھتی کی نمدینی منوری دا جانان مخیطا اوڑی را اوڑی دا دوار اخ بھی اچھتی کڑی کل حضور تا دا سی شی کل دا سی شی کل دا سی شی کل دا سی شی او پیرا کی دی خزمکل دا دوار اخ پیرا ہوا چاہی و اشہد انکا رسول اللہ و اشہد انکا رسول اللہ و اشہد انکا رسول اللہ و سیر وان نشوہ قائد و جہان غی سڑے غی کینی ولد جبریل علیہ السلام را غی قربان میں دخپل محبوب نکے قربان میں دخپل محبوب نکے متوجیش ہے زستاسو دا داسی سڑی سرن نشنا کو چھے دزمگیو داس مرشترگو داس انسان نے دیلی دیلی عرش داس انسان نے دیلی دیلی نبراس کے امام احمد رفاعی رحمہ اللہ فرمائی دا نبراس باوالا بانے ویزی عورتی والوطم پر روحانی طاقت بانے للم مزل میں کھو آواز آگے رفائی کم طرف ترہ روانے وے مولا کریمہ آگا عرش گورم چپا کم دے یار قدم انہی خیری آواز آگے چھ رفائی واپس شا
تاکہ دمر زور نشنے دے چتا غزے در آشے زچے دمر نور عمر نورم در گرما اور نورم پر برا راشے اغزے تا نشرا رسے دلے کم دے چیزا ما محبوب اللہ اکبر اغا دا نبیان و امام دا اسی پخپو کی ناستے جبریل السلام راغے محبوبہ ما تاریخ کا تو موسیٰ علیہ السلام بارہ کی دلچہ اللہ کل دا نبوت زیر اور کسل ویخ کالا پس نو دیڑی رجا جلالی ہو دا گڑے سر ہو لیجی نو گڑے تیو گڑے تنا پا مقشو نو منڈی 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 موسیٰ علیہ السلام پڑھ کے ہوئے بے گڑے کا خدا پا گو تو راکے نو تب زمان غصہ ننو گوری نچہ گڑے والا پا گو تو راگا نو پڑی کی واچو لہوئی ویزا زمان رب پیدا کری مادا رب دا خاطرہ معاف کی اگر ٹیم پیڑوں بھئی وحیر آلہ سبحان اللہ اگر ٹیم پیڑوں بھئی وحیر آلہ چیتا زمان کلی میں سرور کونے فرمائی دا سمکی والو بانے ترہم کا اسمان والا با پتا رہم کی سبحان اللہ ارحم علی من فی الارض ارحم کا من فی السماء اگر چاہ بانے ترہ ہمو کا چپ ازمک اسی کے اسمان والا با پتا رہم کی جبریل علیہ السلام دا مدینی منوری دا جانان دربار لرازی محبوبا محبوبا مولا کریم فرمائی سنگچ داو سید اخبلو بچو سر ملو کرلا داو دگا رنگ بدی پور دا قیامت پولی سراب بان اخبلو مت سر ملاو ما سنگ چی دی نند دی اسی دخ پونن بیڑی کو لوک لیلی زر بمزد سر دا واد کوما چیز وستا دا امت دخ پون دا جہنم بیڑی و باسما لگ اخلاص سبحان اللہ اگا خود دمر رحیم و کریم